خاران سے سلمان بلوچ کی رپورٹ کے مطابق، خاران جمعیت علماء اسلام کی مرکزی کال پر جے یو آئی خاران کی جانب سے ریلی اور مظاہرہ۔ خاران فلسطین میں جاری نہتھے مسلمانوں پر اسرائیل کی جانب سے قتل عام اور ظلم و جارحیت کے خلاف جے یو آئی کی مرکزی کال پر خاران میں جے یو آئی کے ضلعی امیر مولانا عظمت اللہ انقلابی کی سربراہی میں ریلی نکالی گئی۔ ریلی جے یو آئی خاران کی مرکزی دفتر سے نکل کر مختلف راستوں سے چیف چوک میں جلسے کی شکل اختیار کر گئی۔ ریلی کے شرکا نے ہاتھوں میں فلسطین اور جمعیت علماء اسلام کے پرچم اٹھائے رکھے تھے۔ ریلی کے شرکا نے فلسطینی مسلمانوں کے حق میں اور اسرائیل کے خلاف شدید نعرے بازی کی۔ ریلی میں جمعیت علماء اسلام کے ضلعی امیر مولانا عظمت اللہ انقلابی، ضلعی جنرل سیکرٹری مولانا حفظ الرحمان شکوری، ضلعی نائب امیر مولانا جمال عبدالناصر، تحصیل امیر مولانا عنایت اللہ بارانزئی، اہل سنت والجماعت کے ضلعی صدر مولانا عبید اللہ قاسمی، تحصیل ٹوہ ملک کے امیر مولانا محب اللہ، جے یو آئی کے ضلعی کوآرڈینیٹر خلیل عالم کبدانی، ضلعی رہنما حاجی غلام حیدر سیاپاد، ضلعی سیکرٹری اطلاعات قاری محمد طیب عثمانی، جے ٹی I قاری شکر اللہ سمیت دیگر نے خطاب کرتے ہوئے کہا۔ شمچن سر سلمان بلوچ تئی انتہائی مشکور آں کہ ہمے ہر وقت یک کالے بوتا، پروگرامے بوتا، تا الحمدللہ آتگ ءُ سر کرتگ ءَ اور تمام ہرچی کہ پریس کلب ءِ سنگت بوتگاں یا سوشل میڈیا بوتگاں، مچ نمبر جوانیں طریقے سے کوریج داتا۔ بہرحال مروچی یہ پروگرام ءِ بنیادی مقصد قائد جمعیت حضرت مولانا فضل الرحمان صاحب ءَ زی اسلام آباد ءِ تہا یک قومی کانفرنسے کہ آئی تہا پاکستان ءِ تمام دینی جماعتانی اکابرین و قیادت موجود اتاں اور بالخصوص شیخ الاسلام حضرت مولانا مفتی تقی عثمانی صاحب اور مچنی ہما فیصلہ ءِ مطابق مروچی پورا پاکستان ءِ تہا تمام ضلعی ہیڈ کوارٹر آناں حکم داتت کہ احتجاجی مظاہرہ بی اسرائیل ءِ بربریت اور جارحیت ءِ خلاف ءَ۔ تو مروچی ہما سلسلہ ءِ احتجاج چلگا ایں۔ شتی میڈیا ءِ توسط ءَ منی اپیل ہمیش ایں کہ ہر چی کہ خاران ءِ دکانداراں، تاجر برادری، عوام آں، شاوان ہمے اپیل کناں، علمانی اور مفتی تقی صاحب ءِ فتویٰ ایں کہ باید ایں کہ اما شا مصنوعات اسرائیل ءِ بائیکاٹ کناں۔ اینکا ہمے سر پر ظلم کنگا ایں، لیکن ہم بجائے ایشی ہمارا فائدہ دے گا ان مصنوعات استعمال کنگا ایں اور خارانی عوام غیرت اور ایمانی جذبہ اظہار اب کناں اور باید ایں کہ ہر دکاندارے کہ اگر اسرائیلی پروڈکٹ استعمال کن، باید ہما دکاندار بائیکاٹ کناں کہ بھئی تو اسرائیلی چیزاں پچی کارے۔ دومی تئی توسط ہما چہ نالائکیں حکمران اور خصوصاً بلوچستان ءِ نالائکیں حکومت تا کہ آ گندگا ایں کہ مروچی 14، 15 روچیں دھرنا چلگا ایں۔ آیانی کسی مطالبہ نہ یک زالبول اور چیزے قیدی کہ بند ناحق آوانا جیل کنگ بوتا، بند کنگ بوتگاں، بجائے آوانی یلہ دئیگ ءَ یہ الٹا مزید دگہ گرگ لوٹنتے۔ ایشی معلوم بیت کہ حکومت حالاتانی جوڑ کنگ ءَ تا سنجیدہ نہ ایں، غیر سنجیدگی مظاہرہ کنگ ءَ ایں۔ جمعیت علماء اسلام یک بار دوبارہ تنبیہ کنگ لوٹی کہ حکومت سنجیدگی مظاہرہ بکا، حالاتاں جوڑ کا، عوام مچ پریشان ایں۔ اختر مینگل صاحب اور ہر چیکے کہ وتا دھرنا ءَ تا نشتگاں، ہر وڑے تا جمعیت علماء اسلام انشاءاللہ آوانی شانہ بشانہ گون ایں اور گوں آوان ہمدردی اظہار کرتا۔ باز مہربانی سر۔ معلوم ہے کہ ہم نشانے پہ ہیں، قاتلو قتل داتے سجاتے رہو، سینہ حاضر ہے گولی چلاتے رہو۔ منی اکابرینان، منی ہمسفرین، جماعت ءِ سنگتان، یقیناً انچو کہ شمارا معلوم ایں، مروچیں روچا قائد ملت اسلامیہ، رہبر امت حضرت مولانا فضل الرحمان صاحب ءِ کال ءِ مطابق پورا ملک ءِ تہا اسرائیل ءِ ظلم، جبر اور بربریت ءِ خلاف مکمل پاکستان ءِ سطح علماء کرام اور جمعیت علماء اسلام ءِ غیوریں کارکن در آتگا میدانا۔ یقیناً یہ ہمے حکمرانانی غلط پالیسیانی وجہ اسرائیل ءِ ظلم و ستم ءِ خلاف بالکل خاموش تماشا بنتگ۔ فلسطینی مسلمانانی سرا مسلسل ظلم و ستم بیگا انت۔ ہزاروں مسلمان فلسطینی جنگ بوتگ انت۔ غزہ ءِ تہا ہمے صورتحال انت۔ کجام داستان ءَ نہ ما بیان کنگ۔ لیکن ہمے حکمرانانی یہ چمی طاقت کجام وقت مسلمانانی خاطر کارآمد بیت؟ یقیناً ہمے حکمران I am F اور امریکہ ءِ غلام جوڑ بوتگ انت۔ یہ نام، یہ ملک اسلام ءِ نام ءِ سرا جوڑ بوتا، لیکن ادا اسلام ءِ قدر قیمت اے ملک ءَ بالکل ہچ نیست۔ اور ہمے دونوں مسلم اسلامی ممالک ءَ پیغام ہمیش انت کہ شما کجام درد ءِ دوا ات؟ عرب ممالک، تمام اسلامی ممالک اجماع ارتی، عیش و عیاشی ءَ مبتلا ہاں اور مظلوم مسلمان ءِ سرا ظلم و ستم بیگا انت اور ایشاں خاموشی اختیار کرتا۔ یقیناً امریکہ قادر ہمیں دا مانے چمانے گری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یقیناً انچو کہ مئے حکمران انت، ایشانی سکوت، خاموشی یک افسوس ءِ مقام انت کہ مسلمان انتہائی وتی مظلومیت ءِ سرا لڈ ورگ ءَ انت۔ نہ باید کہ ایشانی باید مسلمانانی حمایت ءَ کہ ہر وقتے کہ کسے کہ اللہ ءِ نصرت و مدد، ان تنصروا اللہ ینصرکم، اللہ ءِ دین ءِ مدد ءَ کنت، در کایت، اللہ شما مدد ءَ کنت۔ چونکہ ہمے یقین کمزور انت، حکمران انت، چہ وجہ خاموش انت، ہچی کرتہ نہ کننت مسلمانانی خاطر۔ باید انت کہ مسلمانانی خاطر وتی جان ءَ نذرانہ پیش کنن، اللہ ءِ مدد ءَ کنت۔